اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تساں ݙیکھدے پئے ہو سرائیکی نیوز اور تہاݙا میزبان سوہݨا سئیں ہیں ٹائم تہاݙی خدمت وچ حاضر ہے۔ دوستو، اڄ جیڑھا میں ٹاپک گھن تے تہاݙی خدمت وچ حاضر تھیاں، او ٹاپک اے ہے کہ ایران دے وچ اونویں ہی تھیندا پئے جیویں وینزویلا دے وچ جاسوسیاں تے ہوں ٹائم مکالے تے توے تے پتہ نہیں کیا کیا پھیریا ہانے۔ ہیں ٹائم اوہو کم ایران دے وچ کر ݙتے نے۔ لیکن ہناں کیا نہیں پتہ، ایران دا جیڑھا سپریم لیڈر ہے، او مذہبی لیڈر ہے۔ او کوئی سیاسی لیڈر نہیں، او مذہبی لیڈر ہے۔ اور مذہبی لیڈر ہی او لیڈر ہے جیڑھا سالانہ سال توں آیت اللہ خمینی صاحب کریندے پئے۔ اساݙے مسلک دے لحاظ نال لکھ اختلافات ہوسن انہیں کرے، لیکن بندہ جرات مند، غیرت مند، ایماندار اور مخلص بندہ ہے۔ یقین کرو، ہیں ٹائم او اسلام دا او بندہ پریزنٹر ہے نا، اسلام دا، آکھ تے بس کر ݙیو۔ اسرائیل کوں جݙاں وی نتھ پاتی ہے، جݙاں وی منہ تے کہیں بجا مارے نا، اوں بندے مارے۔ ٻئے بڑے سنی تے وہابی تے دیوبندی، اہل حدیث تے اہل خبیث، ڈھیر وݙے سپریم لیڈر ہن۔ ٹھیک ہے، ݙیکھ گھنو محمد بن سلمان صاحب کوں، ایم بی ایس صاحب کوں توفیق خدا ݙتی ہے جو کݙوں مذمت ہی کرے چا۔ ہاں، کݙوں اونکوں اتنا حیا شرم ہے جو میں اوں ملک دا صدر ہاں، اوں ملک دا شہنشاہ ہاں، جیں ملک دے وچ آقا نامدار، مدینے دے تاجدار، سرور کائنات حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی مزار اقدس ہے، مکہ مکرمہ ہے، مدینہ منورہ ہے۔ اونکوں کݙوں اتنا حیا ہے؟ اونکوں کݙوں اتنی شرم آئی ہے؟ اونکوں اتنی کݙوں غیرت آئی ہے؟ غیرت آندی ہے غیرت آلے کوں، بے غیرتیں کوں کیا آوݨی؟ ہوندیاں آپݨیاں دھیریں بھیݨیں ہوون ہا نا، اونکوں حیا شرم آوے ہا۔ لیکن ہونکوں، او ہے بے شک مذہبی بندہ، اتنے پرخلوص اور بڑے پرعزم لوگیں دے وچ رہندا پئے اور بڑے مقدس مقامات اوندے انڈر وچ ہن، لیکن بندہ ہک نمبر دا چندرا نامراد قسم دا بندہ ہے۔ اونکوں اتنا حیا شرم کائنی آیا کہ میں تقریباً تمام ملکیں دے وچ میری ہک عزت ہے، اسلامی ملکیں دے وچ 57 ملک ہن، اگر میں انہاں دی صدارت وی کراں تاں کوئی بندہ اعتراض کائنا کریسے، کیونکہ مقدس مقامات میرے ملک دے وچ ہن۔ لیکن ہونکوں اتنی حیا، ہونکوں اتنی شرم نہیں آئی۔ کیوں نہیں آئی؟ غیرت ہی کائنی۔ آپ پلیا اتھیں، ڄمیا اتھیں ہے سعودی عرب دے وچ، تے پلیا پوسا کتھا ہے؟ یورپ دے وچ، امریکہ دے وچ۔ ہاں، عیاشیاں کرݨ کتھاں ویندن؟ ہنیں ملکیں دے وچ ویندن۔ ول جیڑھا مکالے ملن ساری زندگی ہنیں ملکیں دے وچ، ول ہنیں دے مفادات دے خلاف بندہ کیویں کر سڳدے؟ نہیں کر سڳدا۔ آیت اللہ خمینی او بندہ ہے جیڑھا اسلامی طرز عمل کوں اور ہونکوں فل فال کرݨ والا بندہ ہے، اور او او بندہ ہے جینکوں قتل کرݨ واسطے امریکہ پیریں توں لا تے اتے تک پتہ نہیں کتھوں کتھوں کوششاں کیتے نے۔ ہک ہوں اپݨے منہ تے سرعام آ تے توا نہیں پھیریا، باقی اپݨے منہ تے بجے ہی مارے نے، جو میں بندے کوں حالی تک مروا کیوں نہیں سڳیا۔ ہیندے میں سازش حالی تک میری کامیاب کیوں کائنی تھی سڳی؟ لیکن ہیں ٹائم جیڑھا او کم کیتی پن، میکوں ہیں ٹائم خطرہ لڳدا پئے۔ آیت اللہ خمینی صاحب، تھوڑے ایکٹیو تھی تے رہو، ایتکی حالات بڑے پتلے میکوں نظردے پن۔ میں ولا نہ کیجو جو ݙسایا کائنا، سوہݨا سئیں تہاکوں ݙسیندا پئے، اڳے تے تہاݙی اپݨی مرضی ہے۔ ہنیں کوں مارو توے، ہنیں کوں مارو بجے، جو کرݨا پوے ہنیں کرو۔ اپݨے جیڑھے احتجاج ہن، ہنیں احتجاج کوں ختم کرو، تاکہ کہیں غیر ملک کوں کہیں قسم توں، کہیں وی پاسوں موقع نہ ملے تہاݙے ملک دے وچ سازش کرݨ دا۔ میر جعفر، میر صادق اگر تہاݙے ملک دے وچ ہن، انہیں کوں بجے مار تے ملک چوں کڈھو۔ پھیرو توے انہیں دے منہ تے، مکالا ملو انہیں دے منہ تے، انہیں کوں کڈھو۔ جیڑھے ہن، انہیں کوں بے نقاب کرو، ٻلہو انہیں کوں راکٹ دے اڳوں، جیڑھا بھیجیندو تساں اسرائیل، اوں راکٹ دے اڳوں ٻلہا تے پچھوں بٹن سٹو تے اونکوں چا تے مارو اسرائیل۔ ونڄ اپݨے پیوریں کنے، جنہیں پیوریں دی خاطر توں ساݙے ملک نال غداری کریندا پئیں۔ بھیجو انہیں کوں انہیں ملک دے وچ۔ لیکن تساں اپݨے ملک کوں سیو کرو، سیکیور کرو۔ کم از کم دنیا دے وچ ہک ملک تاں اینجھا ہے، ہک ملک تاں کم از کم اینجھا ہے جیں کنا اسرائیل کانا مریندے۔ او ݙردے کہ اگر میں سرعام کہیں قسم دی کوئی بغیرتی کیتی تے میکوں ایران جیڑھا ہے، اے کھلے مریسے۔ ایران شام توں پہلے 500 راکٹ ٹھوک چھوڑیسے۔ اے کیوں بیلسٹک میزائل دی پابندی لئی کھڑے؟ بھئی اے ملک نہیں بݨا سڳدا۔ کیڑھا ملک نہیں بݨا سڳدا یار؟ ہر بندہ آزاد ملک ہے، آزاد ملک دے وچ جیڑھا بندہ جیڑھا مرضی اپݨے ڈیفنس وچ بݨاوے۔ ہݨ اے امریکہ دی بدمعاشی ہے نا ایک قسم دی، کہ جیڑھا ملک سئیں میں جینکوں اجازت ݙیساں اوہو بݨیسے۔ مطلب جیڑھے ڳݨے چݨے بے غیرت ملک ہن، ہنیں کوں اجازت ݙیسے، بھئی جیڑھے ہوندے کوں کن مریندے، ہوندے کوں اکھ چا تے کائنی ݙیکھدے، او بݨا سڳدن میزائل۔ او سارا کجھ کر سڳدن، لیکن جیڑھا ملک خوددار ہے، اپݨے فیصلے خود کریندے، او ملک نہیں کر سڳدا۔ ایران دی جتنی قوم ہے، جتنی عوام ہے، وے عقل کوں ہتھ مارو نامرادو۔ چندرے، اگر آیت اللہ خمینی مر پیو وے، تہاکوں کہیں پاݨی کائنی ݙیوݨا۔ مکالا ملاوے، حالی تاں تساں، ریڑھے دے پیسے چا تے ویندو پاݨی پٹرول گھنݨ، توے پھراوے، ہوں توں بعد تہاکوں کہیں ہتھ دا بجے ہی کہیں کائنی ݙیوݨا۔ مطلب تساں کہیں بھول اچ ہووو، اے ہوندی وجہ توں تہاکوں عزتاں ملدیاں پئن۔ عقل کوں ہتھ مارو تے ٻہہ رہو، کوئی احتجاج شحتجاج نہ کرو۔ اے غیر ملک دی خواہ مخواہ دی پولیس ہے، مہنگائی ہے، کوئی مسئلہ نہیں۔ تہاݙے گھر دا پٹرول ہے، ملک نال رابطے شابطے کرو۔ اصل اچ اسلامی ملک اچ کیا آکھیجے، بس سوائے لعنت دے ٻیا کیا ݙیوں انہیں کوں؟ اسلامی ملک اگر کوآپریٹ کرے، ایران سستا تیل ݙیندے، گھنو انہیں کنے تیل، لو اپݨے ملک دے وچ مشیناں، سستا تیل گھن تے اپݨے ملک کوں سستا تیل ݙیو، عوام کوں سہولت ݙیو۔ لیکن اسلامی ملک ہی تاں میرے خیال ہے بھنگ پی تے ستے پن۔ پیر فتن دریا دے میرے خیال ہے آئے ہن گھوٹاں شوٹاں لا، مکالا مل پی تے ہݨ پن ستے ہوئے۔ ہنیں کیا غیرت آوݨی ہے تے کیا شرم آوݨی ہے۔ ہیں ٹائم سارے واسطے لمحہ فکریہ ہے۔ اگر ہک ملک دے اتے او اپݨی پابندی لا تے اوں ملک دے وچوں صدر چا گھدے، تسیں سیکیور کائنا وے۔ سوہݨا سئیں، تسیں کائنا وے ٻیٹھے کوں وݙے مالم جبہ دے پہاڑیں دے وچ لک تے جیڑھا تساں لبھسو ڳئے نا، تسیں ہویڑ اچ آ ویسو۔ اڄ آپس اچ ملک مل تے کوآپریٹ کرو، آپس اچ ہک ݙوجھے نال مل تے اتحاد کرو آپس اچ، بھئی کہیں ملک دے صدر کوں کوئی بندہ ایویں بغیرتی نہ کرے، ہوں کوں چھوڑو۔ نیکلس مڈورو شڈورو جیڑھا ہی ہے، ہوں کوں چھڑوو۔ تے ایران دے جیڑھے حالات ہن، ہیں ٹائم امریکہ کوں آکھو، ملاں تیݙے منہ تے مکالا تے پھیرا توے تیݙے منہ تے، توں ایویں خواہ مخواہ دیاں بدمعاشیاں نہ ݙکھا تے نہ کہیں کوں دھمکیاں ݙے۔ ملاں تیݙے منہ تے توے، اپݨے گھر ٻہہ، اپݨے گھر رہ، اپݨے ملک دی آپ حفاظت کر، کہیں دے ملک اچ ونڄ تے ایویں بغیرتی نہ گھول۔ اڄ اگر تساں اتحاد کر تے ہک ݙوجھے دے نال کوآپریٹ کیتا، کل کوں تہاݙی شاباش تھیسے۔ لیکن اڄ تساں کہیں دا ٻہہ تے تماشا ݙٹھا، ول تہاݙے منہ تے ایویں توے پھرسن۔ کہیں نہیں تہاݙا لحاظ کرݨا، کہیں نہیں تہاݙا خیال کرݨا۔ ناظرین، میں معذرت کرینداں، اڄ میری تھوڑی جذباتی ولاگ ہے، میں ہوں واسطے انتہائی معذرت خواہ ہاں، لیکن کہیں دی غیرت جگاوݨ واسطے، کہیں کوں تھوڑی جی غیرت ݙیواوݨ واسطے اگر تھوڑی بہت جذبات کر گھنی جائے، ناراض نہ تھئے کرو۔ ملدوں نئی ویڈیو دے وچ، ہوں ٹائم تک اپݨے سوہݨے سئیں کوں اجازت ݙیسو۔ اللہ نگہبان، اللہ حافظ۔